التماس دعا برائے ظہور حجت خدا. بسم اللہ الرحمن الرحیم. اللہم قل لولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعت وفی کل ساعہ من ساعت اللیل والنہار ولیم وحافظ وقائد وناصر ودلیل وآئینہ حتا تسکنہ ارزقا اتون وتمتعہ فیہا طویلا. الہی جتنے عزدار صافتے حاضر بیٹھن گناہ ما فرما. حاضرین اچ کوئی بیمار ہے مالک اللہ مکمل سید دی دولت عطا فرما. جو مقروض ان قرض غیب چو ادا فرما. بانیان میرے بھائیاں دے مال رزق اچ مالک اللہ وسعت عطا فرما. دن دگنی رات چگنی ترقی عطا فرما. ذکر عزداری نسل تک جاری و ساری فرما. پہلی اور آخری دعا ہے پردے والے وارث دے ظہور اچتا عجیل فرما. یا رب الحسین بے حق الحسین اشف صدر الحسین بے ظہور الحجت القائم علیہ السلام. تمام دعاواں دی قبولیت دی خاطر مل کے باواز بلند صلوات صلوات وید عبادت ہے جس اچھ خود لا شریک اللہ شامل ہوندہ. کوشش کرو بلند صلوات پڑھو. لا کوئی لمبی چوڑی مجلس نہیں, گھر بانی دی حیثیت اچ حاضری ہے. میرے بعد حسین بادشاہ دے استاں والے ڈھیر سارے مدعا ممبر تے موجود ہیں. اجازت ہے جی میں ڈیوٹی شبیر شروع کراں گی. اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. بلند صلوات الحمد للہ رب العالمین اشرف الانبیاء والمرسلین. بلند صلوات زینت المسجد والمنبر فاتح العہد کرنا وبیر العلم ابی الحسن والحسین ایک چھوٹا چھوٹا قیدی بازار دے وچ تے آکھ پیو کو قدم ٹکائے تو قدم چلے میرا قیدی بابا میں دے میں جا کے دیوا میں دے تنگ تھی وے
روز سودے سلف دی وجہ تو بازاراں میں نہ کوشش کرے نہ جو اسا اینا کہہ دیا نہ اللہ لواؤں مگر اللہ جانے وطن والے مجبوری کیڑی ہے بول نہ سکدے ہک دین ایو جی آئے ضعیف ضعیف دو دیکھ کے آدی تو بول تے بھاویں نہ بول اج میں ہی قیدی کول پوچھ دی ضروراں جو تیرا وطن کیڑا ہے بھلا ہم نے سید علی رضی اللہ عنہ نہیں سہے دے بدلے مالک تھانو کر بھلا او شام دا زوار بناوے بس پہلا وین کرن لگا ہتھ جوڑ کے منت ای اتنی ہے ضرور کر چھوڑے نال اللہ تیرا گواہ بن ونے ضعیف آدی ضعیف تو بول نہ بول تیری مرضی دی گل ہے اج میں قیدی کول پوچھ دی ضروراں جو تیرا وطن کیڑا ہے قبر حسین دی قسم ہے اجا ضعیفہ بولی نہیں بیمار کربلا دی رات ود گئی ہے سیدہ دے میں ابھی بابر نہ کھڑو میں دے نیڑے آ